هن دوزخ جهڙي ڌرتيء کي اڄ بهشت بنائي ڇڏڻو. منزل ٿيندي ويجهي جيئن بند ڪبو. الله ايڏن مقررن جي مونکي خبر هجي ها نه مان اچان. ايڏو تنگ ڪيو سائين خدا به سائين پهچو سائين پهچو سائين پهچو. مان رستي ۾ ڇيڙي پروگرام اهو ڪري اچان. توهان چيو آ سائين ڀلي ٻارهين بجي اچو. همراهه جو مسجد ۾ جمعي جي نماز پڙهائي. مولي کي جي نماز پڙهائي ٽائيم ٿي ويو آهي چڱي فلاڻو رئيس اچي. وري چئي ٽائيم ٿي ويو آهي مولا نماز پڙهائي چئي فلاڻو رئيس اچي. ڄٽ کي به آئي ڪاوڙ. چي مولا تون ڀلي رئيسن جو انتظار ڪر جمعي جي نماز ڀلي اڱاري تي پڙهائجان پاڻ هلون. جل ته. ايتري هيٺ هئي ته مون کي تڪڙو چوڻو پيو. مان جڏهن ايڪسيڊنٽ ٿي پيو مري پيو آهيان مون جهڙو جهل ته ڪٿان ايندو. منزل ٿيندي ويجهي جيئن پنڌ ڪبو. ڪاميابي حاصل ڪري اوچو ڪنڌ ڪبو. هڻي هنڌ ڪبو سجو ٻاري سچ. سکر وارو مهمان جي ائين بي قدري نه ڪبي. جمعيت علماء اسلام ۽ سنڌ يونائيٽيڊ پارٽيء جا تحريڪ انصاف جا دوست به آيا. مان انتهائي مشڪور آهيان سائين خدا بخش صاحب جو، سائين محمد عارف شيخ صاحب جو ۽ هن علائقي واسين جو، جو هيڏو وڏو اجتماع جيڪي اسان جي اميدوارن جي مقابلي ۾ بيٺا آهن نه، مان انهن کي ٻڌايان ٿو ته اڄ هن تر جي عوام ريفرنڊم ڏئي ڇڏيو آهي، فيصلو ڪري ڇڏيو آهي ته ٺپو هڻبو ڪتاب تي، ٺپو هڻبو، ٺپو هڻبو، ٺپي تي ٺپا، ٺپي تي ٺپا. ڪار ته وري صفا مزيدار. ڪار کي ايڏا ووٽ ڏجو جو ڊگي به ڀرجي وڃي. ها نه اصل ۾ انتخابي نشان تي تقرير ڪبي. ماڻهن کي ڪهڙي خبر عبدالقيوم ڪهڙو حال ڇو ته نشان جنهن مهل ووٽ ڏيندؤ نه ته حضرت بليٽ پيپر تي گڏ هوندو اميدوار نه. ايتن گڏ ڪونه هوندو نشان گڏ هوندو. مولوي عبدالقيوم ابڙو نه هوندو نشان هوندو. سنڌ يونائيٽيڊ وارو گڏ نه هوندو پر ڪار هوندي. سوچي سمجهي 26 جون تي رني نه ته اسان جا پڙ تير ٿا ٿئي. اڙي پوڙها توکي چير ڏسڻ ۾ اچي. بابا جي توهان خلق جي خدمت ڪئي آهي نه پوء ماڻهن ڏي قرآن ڇو ٿا کڻي وڃو؟ جي توهان خلق جي خدمت ڪئي آهي نه مرشد ڇو ٿا وٺي وڃو؟ جي توهان خلق جي خدمت ڪئي آهي نه پوء تعزيت جي اوٽ ڪري ڇا لاء ٿا وڃو؟ ڪارڪردگي ته آهي ڪونه بابا پارت اٿو بد بد پارت ڪارڪردگي ڏيکار. هاڻي قوم سجاڳ آ. هاڻي سائيڪل ٿيندي پنچر، شينهن جهنگ ۾ هوندو، تير ٿيندو ست ٽڪر، ٺپو هڻبو، ٺپو هڻبو، ٺپو هڻبو، ڇو ته ڪتاب تعليم جي نشاني آ. هاڻي تان. آهيان جي سنڌ گورنمينٽ عجيب فيصلو ڪيو آهي. چون ٿا ميوزڪ ماستر به ٿيڻ. حيدرآباد ڇوڪرن پڇيو ته فائزه ائين روٽيء جو آرڊر ڪهڙي اسڪول ۾ ٿيندو؟ منهنجي کي سکر موڪليو ڇو ته ڇڙا ڌاڻا. ويڙي يا اٿو هليو وڃ. ها اسان جي مختلف پارٽين جا ججز آهوجا صاحب تمام زبردست ڳالهه. اسان انسانيت جا قائل اسلام جو موضوع انسانيت آ. پهريون انسان آ پوء مسلمان. هاڻي مون کي ٿاڻي ڀورا خان گهرايو، پوء اتي ديوان آهي هڪڙو وڏو ڊاڪٽر، ڊاڪٽر سيرو خان، مان کي ٽوپي به پارائين اجرڪ، مان کي چيائين سائين منهنجي دل چئي ٿي مان توهان جي تقرير ٻڌان. مون چيو موسٽ welcome, اچو. چيائين سائين مان پوڙهو ماڻهو آهيان، هيٺ ويهي نه سگهندس. مون چيو منهنجو واعدو آهي مان پنهنجي ڪرسي توکي ڏيندس. نٿا چئو سبحان الله. ۽ ان جلسي ۾ بارهنا ديوانا. اهو جلسو منهنجو نيٽ تي پيو آ. پوڻا 2 ڪلاڪ اهو ڊاڪٽر ديوان اسٽيج تي ويٺو. چي مون کي زندگي اهڙو مزو نه آيو جهڙو اڄ توهان جي بيان ۾ مزو. سبحان الله. انسان انسان بس ڪر ملان. ويڙهائي گهڻي ته ٻيڙو ٻوڙيو اٿو اسان جو. قرآن جو موضوع انسان آ. قرآن ڇا ٿو چئي؟ والعصر ان الانسان لقد خلقنا الانسان هل اتى على الانسان يا ايها الانسان. جو ته وڏي ذات انسان آ. شيخ ننڍي ذات آ، جاگيراڻي ننڍي ذات آ، چاچڙ ننڍي ذات آ، کوهڙو ننڍي ذات آ. هلو توهان سڀ ويٺا آهيو مان کي ٻڌايو حضرت آدم ذات جو ڪير هو؟ شيخ هو، سوٽو مولوي عارف علي، جتوئي هو، ڊاڪٽر ابراهيم واري ڳوٺ. انسان هو. انسان هو انسان. ڪير هو؟ حضرت آدم ڪير هو؟ ڀٽائي ڇا ٿو چئي؟ ڏاهن ويرين وچ ۾ اچي ويو انسان. پهريون ويري نفس آ وڏو ناڪام، ٻيو ويري شرم آ شيطان، ٽيون ويري ٻيٽو بي حد نافرمان، چوٿون ويري ڏمر آ جو ثمر نه هجي ساڻ، پنجون ويري تڪبر آ جو زيان ڪري ايمان، ڇهون ويري عورت آ جو صحبت زال زيان، ستون ويري پيٽ آ جو نت نت وري پيو لات، اٺون ويري اڃ آ جو پاڻي لا ڪري پريشان، نائون ويري ننڊ آ جنهن جو غفلت ۾ گذران، ڏهون ويري شهوت آ جنهن سڄو ملڪ ڪيو پريشان، انهن ڏهن ويرين وچ مان جيڪو کٽي جنگ جوان، تنهن تان سر به قربان، سو دفعا سيد چيو. نعري تڪبير شان مصطفيٰ کپي تي کپو حضرت مولانا سيد اسد الله حيدري. اسان جي به سڃاڻپ اٿو ابا، اسان پهريون انسان آهيون پوء مسلمان آهيون. بس ڪر ملا بيلچا نه کائو. اسان مسلمان آهيون مسلمان. اهو دڪان بند ڪيو پنهنجو. منهنجي مولا علي کان پڇو، علي توهان مسلمان گهڻو پيا عبادت ڇو ته علي ته علي آ نه. ڏاڏيان چئو علي علي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو. خدا جو قسم علي حق جو امام آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. چئو ته مولا علي علم جو خزانو. جمعي جي تقرير پيو ڪري منهنجو مولا علي. هڪڙو همراهه اٿي بيٺو. علي اهي ڪهڙا جانور آهن جيڪي ٻچا ڏين؟ اهي ڪهڙا جانور جيڪي آنا ڏين؟ منهنجي مولا عليء جو جواب پڇيا، جنهن جنهن جا ڪن ٻاهر آهن اهي ٻچا ڏيندا اٿئي، جنهن جا ڪن اندر آهن اهي آنا ڏيندا اٿئي. نٿا چئو سبحان الله. مولا جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ. وري ٻيو همراهه اٿي بيٺس. علي. اهي ڪهڙا جانور آهن جنهن کي ٻچا ڏين؟ اهي ڪهڙا جانور؟ مولا فرمايو سوال ته ساڳيو آهي علي خيرات مون کي ڏيندو. ڇو نه ٿا چئو سبحان الله؟ سکر ۾ به سبحان الله تي ٽيڪس آ جا ڏاڍا. پر ٻيو همراهه اٿي بيٺو ساڳو سوال علي اهي ڪهڙا جانور آهن جيڪي ٻچا ڏيندا آهن؟ اهي ڪهڙا جانور آهن جيڪي آنا؟ مولا جو جواب ٻچا جيڪي کير پياريندا آهن نه اهي ٻچا ڏيندا اٿئي باقي آنا ڏيندا اٿئي. وري ٽيون همراهه اٿي بيٺو. ساڳيو ئي سوال ڪئي، علي اهي ڪهڙا جانور آهن جيڪي ٻچا ڏين؟ اهي ڪهڙا جانور جيڪي آنا ڏين؟ مولا علي جو جواب ٻچا هاء جيڪي گاهه چٻاڙي کائيندا آهن اهي ٻچا ڏيندا ٿي، جيڪي داڻو چٻاڙي کائيندا آهن اهي آنا ڏيندا ٿي. منهنجي مولا علي ٽي دفعا اعلان ڪيو ته آهي ڪو اهڙو ماڻهو جو ساڳو سال ورائي ڪري چپ ٿي وئي. مولا فرمايو 100 ماڻهو ساڳو سوال ڪندا ها تاني جواب 2 ٽي ڏيا. ڇو ته علي ماهر هو ماهر. ڀلو ڊاڪٽر ان کي چئبو اٿو جيڪو مرض سڃاڻي. همراهه گهر ويٺو پيو ٽپ ڏي. زال چيس وڃي ڊاڪٽر کي ڏيکاري ها توکي الائي ڇا ٿيو. ڏيکاري موٽي آيو چپ ڪري ويهي رهيو. زال پڇيو ڊاڪٽر ڇا چيو؟ چي ڊاڪٽر چيو توکي دماغ ۾ ڪيڙو آ. زال کلي چيو ڊاڪٽر مرض سڃاتو آ باقي جڳهه غلط ٻڌائي اٿئي. ڪيڙو اٿئي پر دماغ ۾ نه. خبردار هاڻ ماکي نواب شاهه ۾ ڀيو يو سي چيئرمين چئي ته مان 4000 رپيا کاڌا. 4000 سو به نلڪا منهنجو کاڌئي ته سهي پويان ڳنڍيئي ڪيئن نلڪو آ سو به هٿي سميت. ۽ جيڪي عيدن جي مقابلي ۾ بيٺا آهيو، ولي عبيد الله جي مقابلي ۾ بيٺا آهيو، عبدالقيوم آپري جي مقابلي ۾ بيٺا آهيو، ماٺ ڪري هٿ کڻي وڃو، نه ته اهڙو ڌڪ ڏينداسون ۽ اهڙو ڌڪ ڏينداسون ۽ اهڙو مائي آئي اسٽور تان وقفي جون گوريون وٺڻ. اسٽور واري چيو ته ٻار گهڻا ٿي؟ چي 25. 25. اسٽور واري چيو هاڻي وقفو ڪونه ٿيندو، هاڻي ويلڊنگ ٿيندي. اهڙو ڌڪ ڏينداسون جو ٽاڪو ئي نه لڳي. ڪجهه سمجهدار ٿيو، ڇو ته سمجهه واري عمر شروع ٿيندي آهي 5 سالن کان پوء. پهريون ماڻهو بي سمجهه آهي. الله قرآن ۾ ٿو چئي والله اخرجکم من بطون امهاتکم لا تعلمون شيئا. رب ٿو چئي ماء جي پيٽن مان نڪتا آهيو نه، توهان کي ڪنهن شيء جو علم نه هو ته ابو ڪهڙو، امان ڪهڙي، چاچا ڪهڙا، ماما ڪهڙا، برادر ڪهڙي، ڪا خبر نه. لا تعلمون شيئا. باٿ روم جي خبر ڪانهي، ٻارڙن کي ورانڊي ۾ هنگي ڇڏي. تڏهن ته هاڻي مايون اسان جي ڪراچي حيدرآباد ۾ پهريون ٻار ڄڻين ٿيون نه، ان کي ٿڃ ئي نه ٿيون پيارين. ڇو؟ منهنجي سيٽنگ خراب. هلڙي ماسي چپ. مڙس کان پڇندو شهر وڃندو آ، فيڊر ته وٺيو اچان، ٻڪري جو کير وجهي. ٿورو سڌو ٿي ويهه. ٻار کي ڪهڙي خبر ته اصلي ٿڻ آ يا نقلي ٿڻ آ. ۽ هاڻي ڊاڪٽرن تحقيق ڪئي آ، ٻڌو، جيڪا ماء پنهنجي ڪنهن ٻچي کي ٿڃ نه پياريندي نه، ان کي ڇاتيء جو ڪينسر ٿيندو. اصل عمر شروع ٿيندي آ 5 سالن کان. سمجهه واري. اسان جي عمر تي هڪڙي عجيب لفظ ڇا؟ جيڪڏهن عمر ٿي نه پنج ته جسم تي چڙهندا سهڻا سنج. ابا هن مان ڪو ڊريس گهندي مان اسڪول ويسان. عمر ٿي نه پنج جسم تي چڙهندا سهڻا سنج. عمر ٿيندڙ 10 ته بت تي چڙهندا واهه. عمر ٿيندڙ 20 ته پوء تڪيندو پرائي ڌيء. ابا هن منهنجي شادي پاڻ اچي ڪم لڳو پيو شادي. عمر ٿيندڙ 20 تڪيندو پرائي ڌيء. عمر ٿيندڙ 30 مڙس ٿيندو شينهن. هن هٿ ۾ موبائل هن هٿ ۾ موبائل ڪاٽن ٿا. سڃاڻي ٿو مان ڪير آهيان سڃاڻي ٿو سکر جو آهيان. 30 عمر ٿيندڙ 50 ته پوء کڻندو ٿڌا ساهه. سر چوڪ کان پنڌ پيو اچان. سر چوڪ ڪهڙو انڊيا جي ٻاهر. پوڙهو ٿيو آهي نه. اڳي ٽرڪون پيو ڀري. نوٽ پيو وٺي. عمر ٿيندڙ 50 کڻندو ٿڌا ساهه. عمر ٿيندس 60 هٿ ۾ هوندس لٺ. عمر ٿيندس 70 عقل ۾ پوندس ڪتر. عمر ٿيندس 80 ته پوء متي کسي. عمر ٿيندس 90 ته پوء گهر ۾ جهڙو ڪانء پيو لوي. جنهن پوڙهي سان ڪچهري ڪر نه ڪانء ڪهڙي ڳالهه. ڇورا تون ڪني نه ٿا. تو ڇوڪرن جي ٻڌي. ڇوري چيو پي چپرا وٺي ڏي ٿو بصرا ڇو ڪنڌ ۾ آيس. ههڙي جي سجادي ڪيو ۽ 26 تي اهڙي مڙسي ڪيو نه خدا 70 سال هنن اسان کي لٽيو آ. ڀٽو صاحب شهيد ٿيو نه پوء ڇا چئون؟ چئون هاڻي وونٽ ڏيڻ اٿو ڀٽي کي فرض. هلو بابا 10 سال فرض لاٿو. وري محترمه شهيد ٿي ته پوء چئون هاڻي اٿو قرض. هلو بابا 10 سال وري قرض ۾ لوڙيوسين. قرض به لٿو فرض به لٿو هاڻي زرداري اٿو مرض. هاڻي هن مرض مان جان ڇڏائڻي آهي. جو انشاء الله ڇڏائينداسين. مزو نه ٿا ڪيو. نه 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 اڃا اڃا توهان کي شوقڙو آهي. پوڙها ٿا پوڙها پوڙها تير ڪٿي اڙي سوچي سمجهي پير تي ڪهاڙو هڻجو. ماين کي به سمجهايو ماين کي. حڪومت چئي ٿي ماين کي پيسا ڏينداسين پر گهر ۾ نه اوڏهه موڪليو ڇو توهان جون هن ڇا. سٺو سان تيار ٿي بيٺي آ ڪاڏي پيسا ڪڍائڻ ڪهڙو پڻهين جو اڪائونٽ کليل آ. بازار ۾ ماري مائيء کي چوڻي ڇو ٿو ماري چي منهنجي زال آ. جي زال آ ته گهر وڃي ماريس نه ڪي گهر ملي ئي نه. ها هن دفعي هنن کي اهڙو ڌڪ ڏيو اهڙو ڌڪ ڏيو جو زندگي ياد. ها هن پوري پينل جي پار ٿو ته وري قوم پرست ۽ مولوي به گڏجي پيا. ڏاڍا نٿا جو سبحان الله ڇو ته اسان جي سنڌ جون ٽي ثقافتون. مان سلام ٿو ڪيان سائين زين شاهه جي پارٽيء کي. نواب ولي محمد ۾ زردارين ماڻهو ماريا. 3 ڏينهن لاشن تي سيد زين شاهه پاڻ ويٺو. ڇو ظلم ٿيا؟ اڙي جاڳو خدا کي ڏسو جاڳو. هي سڄڻ آهن توهان جا. ۽ سنڌ جون ٽي ثقافتون وڏيون اٿو. ٽي ٽي. هڪ سنڌي ٽوپي. ڪنهن جي به ٽوپيء ۾ مسجد جو محراب ڪونهي، سنڌين جي ٽوپيء ۾ مسجد جو محراب آهي. نٿا چئو سبحان الله. مزو ئي نٿا ڪيو ڏاڍي ڏاڍي. ۾ تقرير ڪئي، سعودي عرب، جگديش صاحب توهان سان مخاطب. مان سعودي عرب ۾ تقرير ڪئي، هڪڙي همراهه چٺي لکي، چيس سائين سنڌي اسلام کان ڦري ويا آهن. مون چيو نه، سنڌين جي ٽوپي تي نظر ڪر ته به توکي محمد جو اسلام نظر اچي. اها ٽوپي پيغام پئي ڏي. اها ٽوپي ڳالهائي پئي ته اسان جا وڏڙا نمازي هئا. اسان جو اجرڪ ڳالهائي پيو ته اسان جون امڙيون، ڀينرون، نياڻيون پرديدار. اسان جي سنڌ جي ڪيئن ثقافت ڪهڙي آ؟ مهمان نوازي. اڄ کان 50 سال پهريون سنڌ ۾ کير کپائڻ عيب هو، خدا جو قسم آ. پڇو اهي پوڙها ويٺا آهن. کير ڪونه ڪونه آڻي ايندو هو. يا رات جو غريبن کي ڏيو ته ماني کائن، يا ڏڌ جو چاڄو ولوڙي، مکڻ جا چاڻا ڪڍي، مکڻ جا پيالا ڀري، مٿان ماکي رکي، ڏينهن جو اوطاق ۾ مکڻ ماکيون کارائيندا، لسي جون چوريون ڀري مهمانن جي خدمت ڪندا. ها مان غلط ٿو ڳالهايان؟ ڪتاب ته پڙهو نه چچ نامو. سنڌ جي تاريخ تي لکيل آهي. جنهن جي تصديق سائين جي ايم سيد پاڻ ڪئي آهي. هوٽلن اسان جي تباهي ڪري ڇڏي. هوٽل تي چانهه جا شوقين نه، ڇورن جا شوقين هوندا. چانهه پيئڻي آهي ته توکي گهر ڇو نٿو ٿئي؟ جوڻي انڌي آهي. اسان جا نشان به وري ڀلا، هڪ ڪتاب. توجه آهي، توجه آهي. ڪتاب اهڙو نشان اٿو جيڪو هر گهر ۾ آهي. ابا تير ڪنهن جي گهر پيا آهن ڀاڪر ته اگارو لکلي ڪربلا ۾ تير يزيد جي هٿ ۾ هو، منهنجي مولا حسين جي هٿ ۾ ڪتاب هو. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. علم تي ڳالهه آئي آ ته ٻڌ، هڪ ته هن منهنجو ٽائيم زيان ڪري ڇڏيو الائي. اهي مون کي ٻڌائيندا آهن ته هڪڙو ڌڪ هنيون اچبا. ته ڇڙا منهنجي تقرير گهڻي ڇڙو ڇڙا نه ڇڙيون به ٻڌندو. ان ڏينهن ايس پي مان کي به گهرايو وري فائز علي کي به گهرايو. منهنجي ٻنهي کي گڏ ڇو گهرايو ٿي؟ چي ڏسان ته ڪنهن جا عاشق گهڻا. مزاري ٻه ڪراڙيون گڏ منهنجو هي ڇو ڪيون ٿي؟ چي اهي باڊي گارڊ آهن. منهنجو مولا علي مسجد جي در تي بيٺو، پنج ڄڻا آيا، پنج. هڪڙي همراهه چيو، علي، علم مٿي جا مال. چي علم مٿي، دليل ڪهڙو آ؟ چي مال قارون جو ورثو آ، علم محمد جو ورثو آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. سوال ساڳو پيا ڪن، علي جواب مٽي. ڪي ڪي حڪيم وري هر مريض کي دوا ساڳي ڏيندا آهن. هڪڙي حڪيم وٽ همراهه آيو ته پيٽ ۾ سور آ. حڪيم ڇوڪري کي چيو ڪيڙي واري دوا کڻي آ. وري ٻيو آيو سائين مٿي ۾ سور آ. چي ڪيڙي واري دوا کڻي آ. وري ٽيون آيو سائين وڻ تان ڪريو آ ٽنگ ڀڄي پئي آ. چي ڪيڙي واري دوا کڻي آ. ڇوڪري چيو سائين پيٽ جي سور واري کي ته ڪيڙي جي دوا ٺيڪ آ. هي وڻ تان ڪريو آ. چي ڪيڙو هيس تڏهن ته چڙهيو. اسان اسلام تي به چوڪي ڏينداسين، سنڌ امڙ تي به چوڪي ڏينداسين. ٻڌو، سنڌوء تي ڌاڙي هڻ وارا، سنڌ جو پاڻي بند ڪرڻ وارا. قرآن ٿو چئي وجعلنا من الماء كل شيء حي، هر شيء جي زندگي پاڻيء سان. اسان بشير قريشي کي سلام ٿا ڪيون، شهيد اسلام علامه ڊاڪٽر صاحب جنهن هر فورم تي. هاء هاء وري ان جو ٻچڙو به اهڙو ئي آهي. جميل سومري جو رڙيون ٻڌو پيا نه، هيڏي ٻئي ڀوتار جون رڙيون، ڀوتارن جون رڙيون گدڙ وانگر اونهارو، اهي ٻڌائين پيو ته شينهن ميدان ۾ لهي چڪو آهي. راجا نٿا چئو، وهيء ته بلند ڪري گاهه جي سنگ کي چڙهاء، وهيء تي وهيء تي گاهه. ڇا ته خنڪائي آهي. مان سکر وارن جي تڏي کي مان ڏيان، مون چيو جنهن وقت گهرايو ته هليا اينداسين، محفلن کي مچايو ته هليا اينداسين. اهي ميڙ خوشيء جا ته روزانو ڏسون پيا، سکر وارو جي سوليء تي سڏايو ته ڀاڳيا. هيء قيادت ڊڄڻ واري ناهي. هو ڀائو راشد جي ڄامشوري جي ڪلپ ڪونه ڏٺو؟ ورديء وارن بيهاريس، ويهي رهيو روڊ تي. منٿون، علاج، ٽوپيون، قرآن کي ڏس جنا گولي هڻي ڇڏيو، تذليل برداشت نه ڪئي. ڊگي به کوليو، مون واري ڊگي به کوليو. چور آهي نه ڳالهائيندو ساڌ. ۽ لفظ ڪهڙا چئي؟ ويڊيو پئي آ، ويڊيو پئي آ، لفظ ڪهڙا چئي؟ چئي توهان نوڪر آهيو. تون پگهار وٺي پاڪستان تي چوڪي ڏيندو آ، مان مفت ۾ ملڪ جو چوڪيدار. ويو شينهن جا پٽ، ويو ته بلند ڪري گاهه جي سنگ کي سلام، ويو ته ويو ته. نعري تڪبير گل محمود سومرو. ڊڄڻ سکيا ئي ناهي. خدا جو قسم آ، ڪنڌ ڪپائڻ سکيا آهن، ڊڄڻ ناهن سکيا. ان جي ڪري اسان جي گار وارن دوستن جي به پارت اٿو. اڄ اڃا هڪڙي وڏي فتويٰ ڏئي ويندو وڃان، صفا وڏي. گاڏين به انهن جن ۾ چڙهو. اسان جي گاڏي ڪاڏي موليو بيد الله گهڻا پيٽرول پمپ آهن تو اڃا سي اين جو سائيڪل به ڪانهي. اڙي ڪجهه سوچو، ڪجهه سوچو، هي تهان لاء ٿا تڙپن، تهان لاء خدا جو قسم. قيوم ابڙو ڪهڙو آ؟ تو جا گهڻا پيٽرول پمپ آهن؟ عيدن جاگيراڻي ڪهڙو آ؟ گهڻا پيٽرول پمپ سائين وري حق نه تو جا گهڻا پيٽرول پمپ آهن؟ ڪجهه نه. خدا جو قسم آ هنن جي وس ۾ ئي ناهي اليڪشن لڙڻ. هي ڪاڏو آڻن چمچا، هي ڪاڏو آڻن چمچون، هي ڪاڏو آڻن بيلچا. هي توهان جي ڪري بيٺا آهن ته هن غريبن جا حق ڇو ٿا کائين. اسان جي وس ۾ آ اليڪشن لڙڻ خدا جو قسم. ڌاڻا ڌاڻا. اڄ وچن ڪيو ته 26 جون تي ڪتاب تي ٺپو، ڪار تي ٺپو، ڪتاب تي ٺپو، سڀئي ڳالهايو. ڪتاب تي ٺپو ۽ ڪار جيڪا صفا آهي مزيدار. جيڪو ڪار کي ٺپو هڻندو نه ان کي وري عيدن جاگيراڻي ڪار وٺي ڏيندو. شهر مان راندي کي آئي ڪونه ملندي آهي. سچي سمجهو. اڄ به فتوا ڏيان مولوي به ويٺا آهن. گاڏين به انهن جن ۾ چڙهو. حق به انهن جو کائو. اڃا ٽين موڪل به ڏيانو ٿو، پيسا به انهن کان وٺو، سيلفيون به انهن سان ڪڍايو، ووٽ جا 5-5 هزار وٺو، پر ٺپو هيڏي هڻجو، گنهگار ڪونه ٿيندو، مان ويٺو آهيان. ڇو ته پيسا توهان جا آهن نه هن جي پيء جا آهن ڇا؟ پيسا توهان جا آهن. هاڻي به مون کي نواب شاهه نڪري تعلقي جو اڳواڻ چوي، ناظم سائين مان 3.5 ڪروڙ کاڌا آهن. ان مان. 50 لک خرچ ڪيم ته ڪهڙي تهار سيد جو ته سپا حال موٽائي ٿو. 50 ارب اڙي مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي ڀت سان ٽڪر.